ਜਿਹਨੇ ਅਜੇ ਤੱਕ ਨਾਰਾ ਨਹੀਂ ਨਾ ਲਾਇਆ ਉਹ ਬੜਾ ਕੰਜੂਸ ਤੇ ਮੱਖੀ ਚੂਸ ਹੈ ਉਹ ਨਾਰਾ ਨਾ ਲਾਏ ਖਤਮੇ ਨਬੂਤ ਦਾ ਨਾਂ ਲਬੈਕ ਯਾ ਸੁਲਾ ਦਾ ਜਿਹਦੀ ਮਾਂ ਨੇ ਉਹਦੇ ਕੰਨ 'ਚ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਅਖਵਾਈ رہ گیا مسئلہ پیری مریدی دا اسی پہلے مرید مصطفیٰ نے ہاں کسے نبی دے دین وچ پیری مریدی نہیں آئی جہاں تم نے پیرا اوڑیا نا میں کہ مرید تو مصطفیٰ دا تھا تم آندھا جی بیعت ایسا اینا دی کی تھی میں کہا زان کے دی کہ دے نام دی تیرے کانے چوئی اے جی ازان تے اشہد ان محمد رسول اللہ دی ہوئی گئے تو میں کہا مرید بھی انہاں دا ہی ہیں درویشو کیا بات ہے زندہ باد اللہ کرے اکھان عالم سمجھ آ جائے مٹھے بولے ہو ذرا اور حضور دی ختم نبوت موسی سالت دی گل چوں لتاں والے سارے نو سمجھ آ گئی ہے تے دو لتاں والے جانور اجے نہیں سمجھے جی منہ جو سبحان اللہ بھی نہیں نکلی وہ بڑا بڑا کنجوس ہے وہ بھی کوئی پیر ہے جڑا ختم نبوت دے نعرے تو ڈکے وہ بھی کوئی مرشد ہے جڑا نموس رسالت دی محافظ تو حفاظت تو ڈکے خود محافظ نموس رسالت خود اللہ نہ بولے پھر وہ بڑا ہی پاگل تے چلا تل مار کے بولیا کرو یار اس بات پریشانی لین کی کوئی نہیں لوڑ کسی گل کی جن حضور دی عزت کی گل کرنی ہے نا وہ میں لکھ کے دینا تہاڈی قبر چ بھی عزت ہوئے گی تہاڈی حشر چ بھی عزت ہوئے گی تے کسے پیر دی وجہ تو تہانوں تکلیف میں نہیں ہو لگی اگر عقیدہ تہاڈا ٹھیک ہویا تے ہاں جی تے جے پیراں دا وی کھاتا انج دا ہویا تے پھر تے سبحان اللہ نور ان اللہ نور ہاتھی تاں دینے آ سرکار اتھے ذرا جیڑی اذان ہوئی ہے نا کن وچ ذرا پکی کرائی چھڑو تے ذرا گنبد خضرا تک رکھیا جے رابطہ تے اوتھے جناب راہ چ کوئی انج نہ بالکل جوڑ چھوڑ موڑ چھوڑ نہ آوے یو ٹرن نہ ہوے ذرا سلام جڑا بندہ مینو داد نہیں نہ دے سکتا وہ بھی کنجوس ہے کیونکہ وہ دے اندر وہ سخاوت ہے ہی کوئی نہیں نہ میں ٹک ٹاک مولوی ہاں نہ میں جناب سنیاں سنائیاں کرنا نہ میں سٹپڑیاں کسی دی الحمد للہ باقاعدہ مستند عالم دین تے بابا جی دے ویل چیئر دی وہ جڑی خاک ہے نا وہ دے برابر بھی میرا درجہ ہے بس آئی میں تو چیک کرنا سی بھی تھوڑے جی کرنٹ کنا کو بول ماشاء اللہ یہ بابا جی دا فیض ہے میرا خیال ہے چوتھی یا پنجویں گل میں کاری چھڑا پیراں تے مولویاں نو صرف بابا جی دا حسد لے گیا ہے